يوتيوب تقمتكم إذا فيديو زي خيط حلفكم جدا كتير لكم جدا كتير لكم يوتيوب تقوم سوات مالتيو ቅድሚ ሕጂ ቪድዮ ንሕልፍ ተኾይና ከምዚ ገና ነርና ሕጂ ግን ንምስተኸ 2023 ዩቲዩብ ብዙሕ ፊቸራት ወሲኹ ኣሎ ገለ ካብኡ ሓንቲ ክረይኩም ኢሎም ማዓንቲ ይልኩም ዘሎ ሓንቲ ይኽረይኩም ንስኻ ቅድሚ ሕጂ ቪድዮ ንርኢ ተኾይና ከምዚ ገና ንርኢ ነርና ዳሕለፍና ዳሕ ክንሕልፍ ደልና ከምዚ ገና ንሕልፍ ነርና ሕጂ ግን ከምኡ ይኮነን ምስቲ ዘሎ ከምዚ ዝሓለፍና ግን ተወሳኺ ሓሳብ ክስታይ ካምፂ ኣሎ ተወሳኺ ፊቸር ማለት ንስኻ ነዚኣ ነዚ ቀያሕ ትሪኣ ዘለኹም ንዓ مستوغنيا لعل حفنا بلا لعل حفنا سبلنا هم سريز لهم لك خمنا ايفون كم زيارة حلفنا مار فيديو كم سريز لهم يحلف تقبلنا مولتيو كم زيارة دلنا فيديو ويك افتا فيديو افتا دلنا بارت كم زيارة خلينا كم زي عند مهار فيديو اب نادي يوتيوب شانل لكم نادي يوتيوب شانل كان